السلام عليكم. حق هذا الفيديو هذه يعني كنوجهها بالاخص لي ستاجير ديالي و لي ستاجير عموما ديال تي دي اي دوزيام اني، يعني اللي باقي كيستعملوا لوثنتيفيكاسيون avec مايكروسوفت ASP.NET ويب فورم. دونك هنا كنحاول ما امكن انني نركز على الامور اللي ضروري خصها تكون باش تخدم هاد لوثنتيفيكاسيون، سينو راه بيان سور سا با با مارشي. داكور دونك يعني سورتو هاد القضيه غتنفعكم سورتو في ليكزامان براتيك، يعني شديتو هاد لي زيليمون او نيفو ديال لي زيكزامان براتيك. هاد القضيه يعني عطيت جميع الامور اللي مفروض ممكن تطرح او نيفو ديال ليكزامان براتيك ا سو نيفو لا. دونك فوالا، دونك حنا عندنا واحد لاباج لوغين، هاهي لوغين يعني فيها اليوتيزاتور خصو يسيزي واحد لادريس ميل واحد مود باس. دونك لادريس ميل يعني غنقولوا القضيه ديال اليوزر نيم، داكور، وهنا الباسورد. داكور عندك ان بوطون اوفرير اون سيسيون. دونك الفكره ديال هاد لاباج لوغين يعني انه ممكن نطلبوا من هاد لو سيت ديالنا بانه اي واحد غيبغي يدخل لو سيت ديالنا ضروري غادي يرجع لهاد لاباج هادي، يعني يطلب اي باج غادي يرجع اوتوماتيكمون يرجع لهاد لاباج هادي. داكور سكيف حتى كيدخل المعلومات كوريكت، وديك الساعه يمكن يدخل يشوف داك لو سيت ديالنا، داكور، يشوف دوطخ باج الى اخره. داكور كاين امكانيه واحده اخرى، هو انه كنزيدوا واحد لو ليان هنايا. دونك قلت هذا الميساج هذا يعني كنلقاو ديال الانسان اللي ما عندوش كونت يمكن لي انه يكليكي هنايا وكم سا نخرجوا في واحد ان اوتر فورمولير ويب اللي غادي يمكن لي دوزو باش ندير لانسكريبسيون ديالو. دونك يعني حتى هاد الحلقه الفورمولير هذا الا كنا خدمنا لوثنتيفيكاسيون ستريكت، داكور، يعني درنا بروتيكسيون ديال لو سيت ديالنا، داكور، يعني حتى هاد لاباج هادي ما نقدروش اكسيديو ليها. دونك كيف في يعني من بعد نشوفوا كيفاش اننا نعطيو لاكسي لي زوتيزاتور باش انهم كلهم يقدروا اكسيديو هاد لاباج هادي ديال لانسكريبسيون. دونك ليدي هي هادي، انه غنحاولوا اننا نبروتيجيو هاد الريبرتوار افونتاج سي اس اللي هو الريبرتوار اللي فيه لو سيت ديالنا، داكور، غنحاولوا اننا نبروتيجيوه كونتر لي فيزيت ديال لي بيرسون انونيم، يعني اللي ما داش لوثنتيفيكاسيون ديالو. هذا هو. دونك اول حاجه كدير الحقيقه ملي كنصايبنا هاد لاباج لوغين، داكور، يعني خص يمشي الفيش ويب الويب.config وندير فيه واحد بتيت كونفيغوراسيون، داكور، باش نقول له ودي يعني راه لو سيت اللي بروتيجي بار هاد لاباج login.spx، يعني بان كنستعمل لوثنتيفيكاسيون بار فورمولير، داكور، او ميم طون كنقول ليه كنبريسيزي شكون هي ديك لاباج اللي بغيت الناس يرجعوا ليها. دونك غنمشيو للفيشي web.config باش نشوفوا الكونتوني ديالو. فوالا web.config. دونك هنا او نيفو ديال هاد الفيشي هذا، داكور، دونك غتمشيو تقلبوا على اول باليز اللي مكتوب فيها فوالا /system.web، غتجيو جوست قبل منها فوزالي انسيري واحد المجموعه ديال لي لين اللي غتقول بان راه اون فا فير اون اوثنتيفيكاسيون بار فورمولير. دونك هي هاد لابارتي الاولانيه عندنا. دونك اون بو لير سا كون ميم. دونك authentification mode égale false. دونك هادي كتقول لي بان جو في utiliser une authentification par formulaire. الحقيقه كاين deux autres modes d'authentification، كاينه ويندوز وكاينه باسبورت.net، داكور. دونك هادوك ما فا با لي زوتيليزي، داكور. دونك هادي بريسك كي تري دوموندي او نيفو ديال لي زابليكاسيون ويب فورم. دونك فورمز نيم ايت ايغال اون شين، دونك لا .spx AUTH. دونك هادي عندها علاقه بلو كوكي اللي ممكن انه يسوفغاردي لينا داك اليوزر نيم ومود باس، باش انه مره اخرى الانسان اللي بغا يدخل يقدر يدخل ديريكتومون لو سيت زعما يشوف ديك ليزوطخ باج، ماشي ضروري انه يرجع لاباج ديال اللوغين، داكور. هاد لوغين يو ار ال سا سي لاتريبيو هذا. هنا كنكتبوا لو نو ديال لاباج اللي بغينا الناس يرجعوا ليها اوتوماتيكمون،
دونك بحال في لو كا ديالي انا كنت استعملت اون باج كتسابيل login.speaks فوالا. دونك فوالا دونك هاد 3 ديال لي لين غنزيدهم هنايا افون هذاك لو بروميير سلاش سيستم بوان ويب. Vous pouvez voir ça, voilà, d'accord. ولكن هاد القضيه بوحدها ما كافياش، يعني بوي فوار انه واخا نبدا نسجل هاد الشيء هذا، يعني مثلا مشيت مثلا نقول لي افيشي شي باج وحده اخرى مثلا، ومثلا نشوف دابا هاد لاباج مثلا تيست بوست باك مثلا، نقول لي افيشي غادي يفال افيشي سون بروبليم. افيشي دون نافيغاتور، donc vous allez voir qu'il va s'afficher ما غاديش يرجعني لاباج لوغين. donc voilà il est en train de s'afficher. donc ce qui fait خصنا نزيدو شي حاجه اخرى في الفيشي web.config. voilà vous voyez donc là le niveau ديال l'URL c'est test is post back voilà يعني c'est affiché sans aucun problème ما رجعناش لاباج لوغين. donc ce qui fait غنرجعوا للفيشي web.config وغادي نزيدو فيه مسألة أخرى. alors هنا غتمشي من بعد هاد سيستم بوان ويب دونك جوست ابخي هادي غنزيدو واحد المجموعة ديال لي لين. alors قبل ما نزيدوهم كما خليتكم واحد الكومونتير هنايا، يعني هادشي كلشي كتلقاو في داك جوجل درايف ديالي، يعني تلقاو هاد لي كومونتير اللي زدتو داك الفيشي web.config داكور من جوجل درايف. تلقاو لي كومونتير sécurisation d'un site web au moyen d'un mécanisme d'authentification par formulaire. donc يعني كنستعملوا هاد l'authentification par formulaire. la partie authentication est à mettre juste avant le premier élément sur le système.web. donc vous voyez donc juste avant le premier la système.web زدت 3 ديال ليني. alors بالنسبه للفيشي بي دي اف ديال لا فورماسيون مايكروسوفت راه تلقاو المساله هذه كيهضروا في لا باج 59 داكور. جو رابيل هذيك كتعني بان الدوكيومون كان فيه شي 70 باج داكور. دونك حنا كنمشيو لا باج 59 اللي بغا يقرا ان تي بو بلوس دو ديتاي على هاد المساله هذه. دابا هنا شنو غندير في هاد لابارتي هادي؟ هاد لابارتي هادي هي اللي غنديرو فيها هاد المساله ديال ان اون فو بروتيجي داك لو سيت ديالنا داكور كونتر تو لي زوتيليزاتور انونيم. هذا هو المعنى ديال الكتاب اللي كاين هنايا. système.web autorisation deny users égale point d'interrogation slash autorisation slash système.web. donc شنو كتعني هاد deny users égale point d'interrogation. donc le deny bien sûr c'est un mot anglais كتعني rejeter refuser d'accord. users bien sûr c'est utilisateur et point d'interrogation ça veut dire يعني بحال شي حاجه مجهوله d'accord يعني anonyme. donc يعني نجي نقراو لا phrase rejeter les utilisateurs anonymes. donc les utilisateurs anonymes c'est واحد مجهول ça veut dire quoi c'est ما دارش l'authentification يعني ما دخلش ديك القضيه ديال في لو كا ديالنا حنا l'adresse mail et le mot de passe d'accord يعني il y a pas de username il y a pas de mot de passe. dans ce cas là هاد الانسان dans ce cas là يعني كيحاول باش ياكسيدي لو سيت ديالنا بلا ما نعرفوا شكون هو. dans ce cas là on dit que c'est un utilisateur anonyme. donc là aussi vous pouvez voir un petit peu la partie commentaire هنايا configuration de la sécurité pour le dossier site web avantage CS. voilà refuser l'accès à tout le dossier avantage CS. donc je rappelle avantage c'est donc répétons في l'application ديالنا web pour tous les utilisateurs anonymes. voilà هنا شي مساله كيهضروا في la page 57. alors bien sûr la page 56 غتلقاو encore plus d'informations les possibilités d'accord. donc voilà دابا voilà je vais sauvegarder ودابا تلاحظوا الا مشيت رجعت لهاديك لا باج تيست بوست باك غتلقاو غادي يردني لا باج لوغين. فوالا جو في اسيي دافيشي هاد لا باج هادي الناس اللي كنت بغيت نافيشي اللي افيشيت قبيله. فوالا فوايي شوفوا هنا من الفوق شوفوا شنو مكتوبه login.speaks voilà point d'interrogation return URL etc test is postback.ispeaks. donc هو دي علامه كيخليها هنايا دونك لو سيرفر كيصيفط هاد لاباج لوغين هاي دابا كنشوف لاباج لوغين سي با لاباج تيست is postback وكيخلي هاد البارامتر ريتيرن URL فيه ديك لاباج اللي كنا طلبنا في الاول كلير. دونك هاد القضيه غتمكننا من بعد لا بغينا اننا من ندخل هاد لي زانفورماسيون كوريكت ونكليك على البوطون اوفري اون سيسيون غنكتب واحد الانستركسيون
اللي غتمكنني اني نرجع لهاد لاباج تيست اس بوست باك يعني افيشيها سون بروبليم. سي ان تي بو سا ليدي. الوغ غتلاحظ معايا دابا هنايا سي جو في كليكي ايسي فوز فوا ما يعطينيش لاباج راه شفتوا اون با هنا كتبان لكم لاباج اللي غنمشي ليها. شوفوا هنا في هاد لابارتي هادي سي جو كليك ايسي فوايي شنو كتلاحظوا هنايا فوالا روجيست فوالا non, voilà. Donc voilà, d'abord ça t'affiche. Donc login.iSpeaks, voilà, route en URL, voilà, register.iSpeaks. D'accord? Donc ce qui fait, il y a cette la page d'inscription, on clique sur elle هنايا, voilà, il s'affiche pas. ولكن هي بانت هنايا. Ce qui fait, d'accord? Donc بالنسبة لي voilà, tu as demandé à la page registre, ولكن كي affiche la page login, يعني donc voilà. Donc ce qui fait, ce qu'on dire dans ce cas-là, quand on dit l'inscription, on a une autre, d'autres lignes, on a le fichier web.config, باش نعطيو les utilisateurs باش accéder à la page registre. parce que كلشي غادي accéder à la page registre باش يمكن الناس يديروا l'inscription ديالهم في le site ديالنا. Donc on va dire qu'il y a une base de données, on va dire كنسجلوا فيها les utilisateurs. Donc voilà. Donc je vais fermer ça. Alors je le fichier web.config. Voilà, on va sur le troisième point. Voilà. Donc exercice 3 page 66 sur 70. يعني le fichier web داك الفيشي PDF غتلقاو يعني هاد لا بارتي كيهضروا في l'exercice 3. D'accord. Donc je vois un petit peu à partir de la page 66, tu vois une salle. Voilà, configuration de sécurité pour la page registre.iSpeaks dans le fichier web.config. Voilà. Autoriser l'accès au formulaire web registre.iSpeaks pour tous les utilisateurs. Voilà, pourquoi? Parce qu'on veut leur donner la possibilité de s'inscrire. Donc tapez votre configuration à la fin du fichier web.config, tout juste après la balise /appsetting, mais avant la balise /configuration. Donc on a déjà la balise /appsetting. D'accord. Donc غتجيو من بعد منها وافون هاد سلاش كونفيغوراسيون هي اخر لين كاينه في الفيشي web.config. دونك ممكن الانسان كاع ما يصدرش راسو بزاف يجي جوست افون هاد سلاش كونفيغوراسيون يكتب هاد المساله ديالو. داكور. دونك لا فوالا يعني هاد لابارتي هادي دونك نقدروا نهضروا عليها هنايا. Donc location path égale registre.iSpeaks, système.web, autorisation, hello users égale étoile. D'accord, bon, slash autorisation, slash système.web, slash location. Alors même hello users égale étoile, d'accord, hello ça veut dire autorisé. Bien sûr, user ça veut dire c'est utilisateur. D'accord, étoile c'est dire tous les utilisateurs dans ce cas-là. Donc là ça veut dire autoriser tous les utilisateurs à consulter la page registre.iSpeaks. C'est un petit peu ça la question. Donc là, voilà, on va l'ajouter. Et comme ça, vous allez voir que il va me donner la possibilité donc de consulter la page registre. D'accord. Voilà. Location path égale registre.iSpeaks, système.web, voilà. D'accord. On les a ajoutés ici. Voilà, j'enregistre tout ça. Voilà. Et je vais répéter la même opération que tout à l'heure. Avec la page d'IL. Voilà. Affiché dans le navigateur. Voilà. Donc là, je vais عطيني la page login.iSpeaks, هنا عطيني غادي retourner URL ديك test is post back. Voilà, je vais cliquer ici, vous allez voir, là-bas il va afficher la page registre. Vous voyez, là, la page registre donc ما كاينش ديك login.iSpeaks ما كايناش. D'accord, voilà, registre, vous voyez. Donc là on me demande donc de saisir une adresse mail,
le mot de passe, confirmer le mot de passe, bien sûr c'est qu'on est et je clique sur envoyer. Normalement, le code envoyé, on dirait que la base de données. Bien sûr, lorsque les données sont correctes, hein, d'accord, une adresse mail correcte, le mot de passe ou confirmer le mot de passe, d'accord. Dans ce cas-là, l'utilisateur va utiliser la base de données d'IAN. Donc voilà un petit peu pour cette question-là. D'abord, on dirait un petit exemple au niveau de l'authentification, donc la page login. On va voir le code de le bouton. Je vais dire voilà. Alors, je ne vais pas ça. Donc, Protect Void, donc CMD Login clic, d'accord. Donc, ça, c'est le bouton d'ouvrir une session. Donc, le code que j'ai écrit ici, ça suppose bien l'adresse mail, il est fixe. Et le mot de passe il est fixe. D'accord. Et هو واحد المسألة سنطردوا لها البال au niveau ديال l'adresse mail ما كيهمش كيف كتبها l'utilisateur كتبها ماجوسكول مينوسكول خلط ماجوسكول مع مينوسكول. alors c'est pourquoi زدنا هاد القضية ديال point to lower. donc هذاك التكست ايميل point text هي ديك لا زون دو تكست الأولانية point to lower. donc ce qui fait يعني كيما سيزها l'utilisateur غتولي كلها en minuscule. d'accord. D'accord. Et là, j'ai écrit une adresse mail fixe, abc, voilà, @cde.com. Alors, exprès, j'ai mis C en majuscule, mais après, j'ai mis point to lower. Ce qui fait que j'ai abc la minuscule, d'accord, @cde.com. Donc, C est minuscule. C'est clair? Donc, ce qui fait que je compare des minuscules à des minuscules. Ce qui fait dans ce cas-là, ما يبقاش مشكل ذاك الفرق بين ماجوسكول ومينوسكول. يعني كيما كتب الانسان بالنسبه لنا حنا لابليكاسيون ديالنا ما تفرقش بين ماجوسكول ومينوسكول بالنسبه l'adresse mail. Mais بالنسبه للمود باس لاحظوا j'ai pas mis point to lower ولا point to upper, j'ai pas mis ça parce que كما حنا كنعرفوا بان في الباسورد راه لو كان نورمال في لي سيت ويب والمسائل كاع كدار يعني في كاع المسائل اللي فيها الاوثنتيفيكاسيون يعني انهم كنفرقوا في القضيه ديال المود باس بين ماجوسكول اي مينوسكول. دونك فوالا دونك هذا هو المود باس بالنسبه لي انايا خصو تكتب كوم سا 1 او خصها تكون مينوسكول الاخرى او الثانيه خصها تكون ماجوسكول 23 داكور. بيان سور لي شيفر ما كاينش فرق بيناتهم ما كاينش نون سو دو ماجوسكول مينوسكول سي لا ميم شوز ماجوسكول مينوسكول سي لا ميم شوز. دونك فور اوثنتيكاسيون بوان ريديريكت فروم لوغين باج admin virgule false. alors هاد on va voir donc la signification de cette instruction il est très importante هاد المساله هذه. Donc, bien sûr, c'est une classe. Faire de la méthode redirect from login page. Et au système de forme authentication. Donc, je rappelle, Dolba, c'est authentication. C'est pas authentification. D'accord. Donc, c'est au niveau de web.com que tu as authentication. Donc, باش تقدر تستعمل هاد لا كلاس هذه خصك تزيد هاد using system.web.security. Donc, c'est on a déjà زدتها الفوق في la partie de using. D'accord. Alors, redirect from login page. C'est très important de l'instruction, c'est mieux que des réponses par redirect. وهذه المسألة كنأنسيتي عليها بزاف المرات يعني أنه في هذه القضية l'authentification c'est très important أنكم تستعملوا هذا redirect from login page. علاش؟ باسكو أي باج كيطلبها l'utilisateur مي غيستعمل redirect from login page غادي يرجع ليها. داكور. هذيك لاباج كنت كتبت انا قبل هذيك التيست ايسبوز باك شفتو كان كاتبها في اليو ار ال سكيفي لا عيط على هاد الانستركسيون ريديريكت فروم لوغين باج اي بيان دون سو كالا يعني غادي يرجع لهاد مي غادي تيكزيكوت هاد الانستركسيون هادي. دونك غادينا جوج ديال الحوايج. اولها هو ان لا بيرسون دابا الي اوثنتيفي ما بقاش انونيم. داكور. دونك سيقدر يفيزيتي توت لي باج ديال لو سيت ديالنا. داكور. والمساله الاخرى هو انه غادي يرجع ليا ديك لاباج اللي كنت طلبت قبل ما يردني ديك لاباج لوغين. بحال مثلا انا كنت جاي دوموندي هاد لاباج تيست ايسبوز باك. داكور. دونك تيست ايسبوز باك دونك كيف في غادي يردني ليها. داكور. الوغ كاين هاد ريديريكت فروم لوغين باج فيها جوج ديال البارامتر. دابا بيسكو هنا كنستعمل دي شوز كي سون فيكس هنايا لادريس ميل والمود باس ما تبانلكمش لامبورطونس ديال هاد ادمين. دونك غادي نرجع لها ان شاء الله في نوتر فيديو. مي دوزيام بارامتر هذا سي تري امبورطون تا هو. دونك الا كان كيساوي فولس صافي ديك لا هاد لو سيت ما يعقلش عليك.
لا رجعتي مره اخرى مثلا سديتي مثلا ديك لاباج ويب عاوتاني رجعتي مره اخرى باش تدخل لك باش تطلب شي باج وحده اخرى ولا ديك لا ميم باج داكور غادي يردك اوتوماتيكمون عاوتاني لاباج لوغين يعني انه ما عقلش يبان لك انت توي اوثنتيفي في هذاك لو سيت ولكن الا استعملتي فولس لا جو ميكسكوز الا استعملتي ترو اي بيان دون سو كالا غادي يعقل عليك وكوم سا لا بروشين فوا طلب اي باج في وسط هذا لو سيت هذا غتدخل اوتوماتيكمون سي كلا ما غاديش يردك لاباج ديال لوغين سي كلا دونك سي تا فو دوار يعني وهاد القضيه كتشوفها في لي سيت شي مرات راه كتلقى القضيه ديال واحد لا كازا كوشي كتقول لك ريستي كونيكتي الا كتاكتيفي سافي دير راه دارو ترو كان ديزاكتيفي سافي دير راه درتي فولس فوالا دونك ممكن ديروا ان اكزومبل كوم سولي لا اللي في هاد القضيه كازا كوشي فوالا ايلس سافي دير كوا بون لا بيرسون ما دخلش داكشي مزيان ما دخلش هاد لي زانفورماسيون دونك وحده فيهم على الاقل ماشي كوريكت يا اما لادريس ميل يا اما المود باس دون سو كالا عندنا واحد لو لابيل كاين تما في هذيك لاباج لوغين اون با دونك فeuillez vérifier votre email et mot de passe وي يعني انه مثلا بحال ديك الميساج ديال مثلا في ياهو مثلا ولا في جيميل الانسان لا غلط في الادريس ميل ديالو مثلا يقول له مثلا عاود سميتو فيريفي ولا غوسيزي الى اخره المهم فكره راه كاين شي فوت في هذيك لانفورماسيون دونك فوالا يعني دابا on va faire المساله ديال l'authentification donc je vais copier هذا alors je vais afficher dans le navigateur voilà on va rejoindre la page login.spx test is post back d'accord donc je vais taper l'adresse mail d'accord alors je vais mettre ça en majuscule maintenant je vais mettre A en majuscule d'accord alors je vais mettre sur n'importe quoi ici je vais faire ouvrir une session vous allez voir le label qui est هنايا غادي afficher لنا بانه راه voilà veuillez vérifier votre email et mot de passe normalement كيمكن afficher en rouge ça serait bien d'accord donc vous utilisez هذيك القضيه ديال الستيل ديالو en principe d'accord donc voyez donc alors si j'utilise voilà je vais utiliser je vais mettre جوج ديال لي او ولكن غيكون ماجيسكول وكتعندنا 23 داكور vous allez voir donc هنا كيعطيك القضيه ديال راه مثلا ديك لا توش فير ماجيسكول اكتيف سي كلير دونك يخرج ديك كاركتير سون ماجيسكول كلهم داكور donc je vais ouvrir une session on va avoir un petit peu le même problème c'est clair voilà effaçat هذه ce qui fait راه داز المساله voilà donc d'abord je vais faire un voilà e d'accord et je fais le E majuscule et je fais 23 là vous allez voir que ça va passer voilà d'accord donc voilà la page de test is post back كما قلت لكم donc voilà un petit peu pour cette première partie de l'authentification alors الفكره ديال اللي نشوفها ان شاء الله la prochaine fois هو انك تستعمل une table ديال les utilisateurs donc الفكره يعني login voilà يعني انه ملي نطابي لادريس ميل نطابي المود باس ونكليكي على اوفر سيسيون اش غيدير هو غيمشي يدخل واحد لاطاب ديال لي زوتيزاتور ديالنا ولا لي زومبري بالنسبه للشركه مثلا وغادي يقلب يعني كيفون فا اكزيستي روكات نقول لي مثلا باش يسيليكسيوني ليا هذوك لي زونشيون فيهم لادريس ميل اللي كاينه تما كتساوي هاد لادريس ميل اللي كاينه هنايا والمود باس اللي كاين في لاطابل هو المود باس اللي كيسيزي يسي داكور دونك كيتم اش غندير دونك الا لقيت بان ما كاين حتى شي واحد كيفيريفي هاد لي دو كونديسيون على فوا دونك هنا غادي نوصل نقول لي فوالا يعني القضيه عندك فيريفي دوك لي دوني سيزي مثلا لا لقى نورمالمون داكور لا لقى بان كاين شي واحد عنده ديك المساله هذيك بهذاك هو البروي كنقلبوا عليه داكور ودوك سو كالا غندير ديك القضيه نقولوا اف هذيك لا كونديسيون لي فيريفي دون سو كالا اون فا فير ديك forme authentification point redirect forme login page d'accord
وهذوك لي بارامتر اللي شفنا هذاك الاولاني نقدروا نعطي فيه ليدونتيفيون ديال هذاك ليوتيزاتور اللي لقيناه عنده ديك لادريس ميل وداك المون دو باس. Vous pouvez déjà faire ça vous-même. J'aimerais bien انكم déjà ديروا القضيه avec une requête ديروا المساله هذه انكم ديروا une recherche avec une requête select تستعملوا un data reader الى اخره if data reader point read مثلا اكسيتيرا داكوغ. بغيتكم فريمون ديروا هذه المساله هذه avec les requêtes. من بعد ان شاء الله نشوفوا القضيه avec une procédure stockée كما هي في la formation Microsoft parce que vraiment la procédure stockée elle est très intéressante وكان يمكن ان transformer en requête aussi لا بغينا. يلا السلام عليكم.